על רקע הביקורת שישראל סופגת בזירה הבינלאומית, הנה קול אחר של אישה פלסטינית בת 38. היא נולדה ברמאללה, אחיינית לאיש שהיה יד ימינו של ערפאת, גדלה בסעודיה, שם הזדעזעה מהיחס לנשים והחליטה להתנצר, לשנות את שמה לסנדרה סולומון, ומאז היא אוהדת מושבעת של ישראל. כיום היא מתגוררת בקנדה, כתבנו אוהד חמו דיבר איתה. حماس لا تختلف أبدا عن داعش. داعش هي حماس وحماس هي داعش، وإن اختلفت الأسماء ولكن الهدف في النهاية واحد، إقامة الخلافة الإسلامية. המשפט הזה לא היה מפתיע אילולא יצא מפיה של האישה הזאת. פלסטינית שנולדה ברמאללה והיגרה לסעודיה, מוסלמית לשעבר שהחליטה לעזוב את דתה ומשפחתה. هذا القرار ما اجى بين يوم وليله. انا عشت بالسعوديه، الحجاب هو كان السبب الاول والرئيسي لتركي انه يعني بدات انفر من الاسلام. فرض الحجاب علينا والحكم او العيش تحت وطأة تطبيق الشريعه الاسلاميه. מה שהופך את האישה הזאת ואת דבריה למעניינים במיוחד הוא האילן המשפחתי שלה. סנדרה שמתגוררת היום בקנדה היא לא פחות מאחייניתו, בת אחותו של האיש הזה. לי סחר חבש, هذه صورة له. وهؤلاء الأشبال الذين أصبحوا الآن شبابا وربما رجالا كلهم من خريجي صخر حبش. דמותו אולי לא מוכרת בישראל, אבל בשטחים אין מי שלא מכיר אותו. סחר חבש, מקורבו של ערפאת, הוא איש דור המייסדים של הפתח, חבר הוועדה המרכזית, המוסד העליון של התנועה, הוא נחשב ליושב ראש הנהגת האינתיפאדה, וללא פחות מאשר האידיאולוג הרשמי של הפתח, נץ, ביחסו לישראל. انت تربيتي في دار فلسطيني ومسلم، وكيف كانت وجهة النظر تبعكم بالنسبة لليهود؟ ربينا في بيت ويعني الكره لليهود وتمجيد هتلر والهولوكوست اللي عمله. أنا بنت عمري 5 سنين لساتني طفلة. بداية تعلمنا للقرآن وحفظنا للقرآن اللي هي تشبه اليهود كالحمار يحمل أسفارا، تشبه اليهود بأحفاد القردة. بتمنى لكل يهودي إنه يسامحني في يوم من الأيام لعنت اليهود وثبت اليهود. I am ex-Muslim myself. עם הזמן היא הפכה להיות תומכת קולנית של ישראל. I always wear this. I have a tattoo here بالعبراني Israel. إذا خالك صخر حبش صاحب عقيدة فتح سمع كلامك، شو حسب رأيك كان رد فعله؟ أكيد يعني تحريض يعني عنيف، هيعنفوني كتير، وأنا already يعني أهلي كلهم تبروا مني كوني إني تركت الإسلام. בקנדה היא מרבה להתעמת עם מוסלמים, אבל גם סנדרה מודעת לסכנה התמידית שמרחפת מעל ראשה. حسب الدين الإسلامي أنت تعتبري مرتدة، ومصير المرتدين هو الإعدام والموت. مش خايفة على حياتك هسه؟ أنا مش خايفة وثابتة عند كلمتي، وراح أقول الحق حتى لو بدي في يوم من الأيام أنقتل. على الأقل إنه أنا إلي شرف إنه أنا متت وانقتلت في سبيل قول الحق. حلم حياتي وبتمنى بصلي ليجي اليوم اللي أنا أروح على إسرائيل وأنا بنفسي أرفع العلم الإسرائيلي وأضرب له تعظيم سلام، لأنه دولة إسرائيل ما انوجدت عشان تنمحي.